اڄ دی تاریخ 12 ربیع الاول شریف اور اڄ دا ݙینہہ جمعۃ المبارک ہے۔ واہ واہ، واہ واہ۔ میلاد ساری کائنات دے سردار نبی دا۔ تے ݙیہاڑا پورے ہفتے دے ݙیہاڑیاں دا سردار ݙیہاڑا۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ واہ واہ۔ حدیث پاک دے مطابق ہفتے دیاں ساریاں ݙیہاڑیاں دا سردار ݙیہاڑا جمعے دا ݙیہاڑا ہے۔ ہفتے دے سارے ایام دے وچوں اشرف ݙیہاڑا جمعے دا ہے۔ اڄ میلاد ہوندا ہے کہ جیڑھا ساریاں نبیاں دا سردار ہے، تے اللہ دی ساری مخلوق دے وچوں اشرف مخلوق ہے۔ جیندی سیادت واسطے اللہ خود فرماوے، یاسین، اے سردار نبی، اے سردار نبی۔ اور سرکار خود فرماوے، انا سید ولد آدم ولا فخر، میں تمام اولاد آدم دا سردار ہاں، اور اے میرے واسطے کوئی فخر دی ڳالھ کوئی نہیں، اے میرے مالک دا کرم ہے۔ اور او اشرف المخلوق جیڑھے خود اپݨے متعلق فرماون، ان آدم ومن دونہ تحت لوائی یوم القیامۃ ولا فخر۔ فرمایا، اولاد آدم، آدم تے آدم دی ساری اولاد قیامت دے ݙینہہ میرے جھنڈے تلے ہوسی، اور میں اے ڳالھ بطور فخر نہ آہدا، بلکہ میرے مالک دی عطا ہے۔ حضرت علامہ امام شرف الدین بوصیری رحمۃ اللہ علیہ ایں واسطے فرمایا ہے، یا اشرف الخلق۔ اے قصیدہ بردہ شریف دے وچ ݙو طریقیاں نال اے جملے ہن، یا اکرم الخلق اور یا اشرف الخلق۔ انہاں ݙوہاں دا معنی بالکل قریب قریب ہے۔ یا اشرف الخلق ما لی من الوذ بہ سواک عند حلول الحادث العمم۔ اے ساری مخلوق توں عزتاں والا، اے ساری مخلوق توں شرف والا، اے ساری مخلوق دا سردار، میݙے کولوں ہور ٻیا کوئی ایسا کوئی نہیں کہ جیندے نال میں پناہ گھناں۔ میں پناہ گھناں سواک، تیرے کول سوا، عند حلول الحادث العمم، جیڑھے تے میرے اتے پے در پے مصیبتاں آون، لگاتار پریشانیاں آون، ہک ٻئے دے پچھوں میرے اتے ٹینشناں آون۔ سوہݨا، ہور تیرے سوا میرے کول ٻیا ایجھا کوئی نہیں کہ میں اوکھے ویلے جیندے دامن وچ پناہ گھناں۔ لہذا اے ݙیہاڑا وی سردار ݙیہاڑا تے میلاد وی سردار نبی دا میلاد ہے۔ اور پھر ایندی ٻئی جیڑھی نسبت اور مناسبت ہے، او ہے ساݙی امید، ساݙی امید کہ قیامت دا ݙیہاڑ جیڑھی سب توں اوکھی ݙیہاڑ ہے، سب توں پریشان کن ݙیہاڑ ہے، جیڑھے ݙیہاڑ پیو پتر توں بیزار ہوسی، ماں دھی توں پرے ہوسی، بھائی بھائی توں جدا ہوسی، دوست دوستاں کوں چھوڑ ویسن، کوئی کہیں دا بدلہ نہ بݨ سڳسی، کوئی کہیں دے کمے نہ آ سڳسی۔ اوں ݙیہاڑ ساکوں اگر امید ہے تاں شفاعت مصطفیٰ دی، حضور دی شفاعت دے اتے۔ ہاں، نہ عبادت کے بھروسے، نہ ریاضت کے بھروسے۔ عابدین کوں عبادتاں دی کثرت بخشی ہووے، زاہدین کوں زہد و تقوی دی دولت مبارک ہووے، لیکن اساں گناہگار، نہ عبادت کے بھروسے، نہ ریاضت کے بھروسے، ہم جیتے ہیں آقا کی شفاعت کے بھروسے۔ اگر اساں جیندے ہیں تو سوہݨے لجپال محبوب دی شفاعت دے بھروسے، کہ ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہیں۔ بے شک، بے شک۔ نیک، متقی، پرہیزگار، تقوی والے، او اپݨے تقوی دی طرز تے شاید چھٹ ویسن، لیکن ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ ہم گناہگاروں کو سرکار سنبھالے ہوں گے، حشر میں ان کی شفاعت کے حوالے ہوں گے۔ نور آنکھوں میں، چہروں میں اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے۔ اور بڑا ہک عقیدے دا شعر عطا فرمائے قبلہ پیر صاحب رحمۃ اللہ علیہ، آپ فرمیندن کہ جنتی وہ ہیں جنہیں ان کی شفاعت پہ یقین۔ واہ واہ۔ جنتی وہ ہیں جنہیں ان کی شفاعت پہ یقین۔ وہ جو منکر ہیں جہنم کے حوالے۔ واہ، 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 واہ۔ جنتی کون ہوسن؟ جنہاں کوں سرکار دی شفاعت دا یقین ہوسی۔ جنتی وہ ہیں جنہیں ان کی شفاعت پہ یقین، وہ جو منکر ہیں جہنم کے حوالے ہوں گے۔ واہ، واہ، واہ۔ تو قیامت دے ݙینہہ شفاعت مصطفیٰ دے نال ساݙیاں امیداں وابستہ ہن۔ تے قیامت وی جمعے دے ݙینہہ آوݨی ہے۔ واہ، واہ، اللہ اکبر، واہ، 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 جی۔ حدیث پاک دے مطابق قیامت وی جمعے دے ݙینہہ آوݨی ہے، لہذا اڄ وی جمعہ ہے، او وی جمعہ ہوسی۔ بلکہ تہاݙے وچ بڑے سمجھدار لوگ ٻیٹھے، ہو سکدا ہے، ممکن ہے کہ ساݙے پراݨے بزرگاں دے وچوں ہک مقولہ بڑا مشہور ہے، محاورتاً، محاورتاً اگر کوئی بندہ کہیں کولوں بدلہ نہ گھن سڳے نا، بدلہ نہ گھن سڳے، کوئی زیادتی کر گھنے، ݙڈھپ کر گھنے، تکلیف ݙے گھنے، تے پرلا بدلہ نہ گھن سڳے، یا بدلہ نہ گھن سڳدا ہووے، تو آہدے، اچھا، اڳلا جمعہ ݙاڈھا۔ اے تساں سݨیا ہوسی، جی۔ سرائیکی دا پراݨے بزرگاں دا۔ بے شک۔ اے ٹاکا مقولہ ہے، اڳلا جمعہ ݙاڈھا۔ بھئی اڳلا جمعہ کیڑھا؟ جی۔ میں تہاݙے کول پچھدا پیا ہاں۔ اوندے کول مراد اے اڳلا جمعہ نا، او جمعہ۔ او جمعہ ݙاڈھا۔ تے جیلے اگر اتھاں نہیں، تاں اتھاں میں تیرے کول اپݨا بدلہ گھنساں۔ ہارون الرشید، ہارون الرشید بڑا جلیل القدر بادشاہ ہئی، عباسی بادشاہ ہئی۔ کجھ کم اچھے وی کیتے ہن، لیکن اہل بیت اطہار دے معاملے مجموعی طور تے بنو عباس تے بنو امیہ نے کوئی اچھے رویے نہیں رکھے۔ اوندا تاریخ دے اندر بڑا درد مند اور بڑا ݙکھی باب ہے۔ لیکن انہاں نے کجھ کم فتوحات وغیرہ دے چند کم اچھے وی کیتے ہن۔ تو لہذا اے بڑا رعب دار والا بادشاہ ہے، بڑا رعب دار والا۔ اے اپݨے محل بݨواوݨ the order ݙتا۔ تے اوں محل دے نقشے دے وچ ہک ٻڈھڑی دی جھوپڑی آ ڳئی۔ ٻڈھڑی دی جھوپڑی نقشے دے وچ آ ڳئی۔ اوں ٻڈھڑی کوں جیڑھے معمار ہن، انجینئر ہن، کاریگر ہن، انہاں نے آکھا، توں اپݨی کلھی پٹ گھن، بادشاہ دے محل دے نقشے دے وچ آندی ہے۔ اوں آکھیا، میں تاں نہ پٹیندی۔ واہ، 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 کیا بات ہے۔ ایندے نال میری زندگی گزری پئی ہے۔ میرا ایندے نال ماضی وابستہ ہے، ماضی دیاں یاداں وابستہ ہیں۔ لہذا یار، گھر کوئی نہیں چھوڑے گا۔ بے شک، بے شک۔ کاش ساݙی حکومتاں کوں ایندا ادراک ہووے، جیڑھے قوم دے کروڑاں روپے، ارباں روپے لا کے مختلف جھیں دے اتے کالونیاں بݨا کھڑے ہن۔ جی۔ نتیجہ اے نکلدا ہے کہ غریب بھاویں سیلاب دی سپ چیندے نا، اتھاؤں اجڑ کے ولا اتھاں ہی ٻہہ تھیندے، میرے کالونی اچ نہیں آندا۔ بہت خوب، واہ، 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 واہ۔ پتہ نہیں حقیقت دی نہ ساݙے نمائندے کوں سمجھ آندی ہے، جیڑھے ساݙی نمائندگی کرݨ واسطے اسمبلیاں دے وچ ڳئے لاتھے ہوندن۔ جی۔ نہ حکومت کوں سمجھ آندی ہے کہ اپݨا پڑ چھوڑ کے، گھر چھوڑ کے، اپݨا وطن چھوڑ کے کون بے وطن تھیوے؟ اتھاں ونڄ کے ٻہوے، مکان نال مکان ہے، مکان نال مکان ہے، کوئی پتہ نہیں نال والے مکان وچ کون ہے، اوندا مزاج کیسے، اوندی طبیعت کیسی ہے، انہاں دا رسوم کیسے، رواج کیسے، انہاں the culture کیسے، انہاں دی ثقافت کیسی ہے۔ اتھاں تاں بیچارے ٻیٹھے ہن نا، نال پتریر دا گھر ہے، مسات دا گھر ہے، ملویر دا گھر ہے، چاچے دا گھر ہے، بھرا دا گھر ہے، ہک ٻئے نال پردہ شریک ہے۔ ایں ماحول کوں چھوڑ کے اتھاں کون؟ بے شک، بے شک۔ اپݨا پڑ کوئی نہیں چھوڑیندا۔ بے شک۔ اپݨا گھر کوئی نہیں چھوڑیندا، بھاویں او کچا مکان ہووے۔ جی، بے شک، بے شک۔ چنانچہ او ٻڈھڑی نے آکھیا، میں اپݨی کلھی نہ چھوڑیندی۔ او آکھے نے، تیکوں بادشاہ بھائی جاتے اچھا مکان بݨوا ݙیندے۔ او آکھے، نہیں، میں اتھاں ہی ٻیٹھی رہساں۔ ہارون الرشید سواری تے سوار تھی ڳیا نا، گزردا پئے بغداد دے پل توں۔ بنو عباس دا بڑے عرصے تک مرکز بغداد رہے۔ ہݨ بغداد دے پل توں گزردا پئے، اوہا ٻڈھڑی ہتھ اچ سوٹی چا کے، چگی گھن کے رڑدی ہوئی، او پل توں تے آ کھڑی۔ واہ، واہ۔ جیڑھے ویلے بادشاہ آئے، تاں اڳوں دے گارڈ ہئی، رستہ صاف کرݨ والے، ہٹ جاؤ، ہٹ جاؤ، بادشاہ سلامت آ رہے ہیں، خبردار، ہوشیار۔ ٻڈھڑی کوں ہٹیندے، لیکن ٻڈھڑی نہیں ہٹی۔ آہدی میں بادشاہ دا میرا خاص کم ہے۔ جیڑھے ویلے بادشاہ دی سواری قریب ہوئی ہے نا، تو آکھے میکوں بادشاہ نال ڳالھ کرݨ ݙے۔ جیڑھے ویلے بادشاہ دے گھوڑے دے قریب ڳئی ہے نا، آکھݨ لڳی، بادشاہ، میں تھوڑی جئی میری ڳالھ سݨ چا۔ انہیں آکھیا، کیا آہدی؟ آکھݨ لڳی، او میری کلہی، تیریاں انجینئراں، تیریاں کاریگراں، تیریاں مستریاں میری کلہی پٹݨ دی کوشش کیتی ہے، بلکہ پٹ وی چھوڑی نے۔ میں تیرے کول صرف ایہو کجھ پچھݨ آئی ہاں، میݙا اوں کلہی دا جیڑھا حق ہے، او ایں پل تے ݙیندے یا اوں پل تے ݙیسیں؟ ایں پل تے ݙیندے یا اوں پل تے ݙیسیں؟ ٻڈھڑے نے جیڑھی ڳالھ کیتی نا بھئی ایں پل تے ݙیندے یا اوں پل تے، بادشاہ کنب ڳئے۔ آکھݨ لڳے، اماں، ایں پل تے جیڑھا حساب گھندی ڳئی ہے، اوں پل تے حساب ݙیوݨ جوڳا نہ۔ لہذا جیندے نال کھاتہ برابر کرݨے، ایں جمعے گھڑ گھنو۔ بہت خوب، بہت خوب۔ ہاں، ایں جمعے گھڑ گھنو، اڳلا جمعہ نہ ڈھلے۔ اتھاں بڑا اوکھا کم ہے حساب ݙیوݨ، اتھاں بڑا بدلہ ݙیوݨ مشکل تھی ویسی۔ لہذا آہدے اڳلا جمعہ، مقصد ہے قیامت جمعے آوݨی، جمعے آوݨی۔ تے قیامت والے وقت شفاعت کہیں کرݨی؟ میرے کملی والے مصطفیٰ کرݨی ہے۔ اڄ ایں جمعے دے اندر اگر او محبوب دا ذکر سݨدے ٻیٹھے ہو، اوندے میلاد دی خوشی منائی ہے، جلوس کڈھے وے، اتنی دیر ٹردے رہے ہو، اوندے کول بعد خوش تھی کے محفل دے وچ ٻیٹھے ہو، اگر ایں جمعے او محبوب دا ذکر ٹھر کے سݨدے ٻیٹھے ہو، تاں اڳلے جمعے شفاعت مصطفیٰ کرݨی۔ واہ، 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 سبحان اللہ، سبحان اللہ، بے شک، بے شک، واہ، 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 واہ۔ تریجھی مناسبت اور نسبت، تریجھی نسبت جیڑھی میں آیت پڑھی اوندے نال، اے آیت کریمہ کݙاں نازل تھئی؟ میرے کملی والے لجپال محبوب علیہ الصلوٰۃ والسلام، 9 ذی الحجہ، جمعے دا ݙیہاڑا۔ 9 ذی الحجہ، جمعے دا ݙیہاڑا، میدان عرفات دے اندر تقریباً عصر دے ٹائم دے قریب، عصر دے ٹائم توں کجھ لمحات بعد دی ڳالھ ہے۔ میرے کملی والے سرکار اپݨی سواری دے اتے ݙاچی تے سوار ہے۔ سرکار خطبہ ݙے رہے ہیں اپݨے صحابہ کوں۔ سرکار ݙاچی تے سوار ہے۔ ایں دوران اے قرآن مجید دی آیت نازل ہوئی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایں دوران نازل ہوئی ہے، الیوم اکملت لکم دینکم۔ اللہ نے فرمایا کہ اڄ دے ݙیہاڑے اکملت، میں مکمل کر چھوڑے، لکم، تہاݙے واسطے، دینکم، تہاݙا دین۔ واتممت، اور میں پورا کر چھوڑا، علیکم، تہاݙے اتے، نعمتی، اپݨی نعمت۔ ورضیت، اور میں پسند کر گھدے، لکم، تہاݙے واسطے، الاسلام، اسلام کوں، دینا، بطور دین۔ اے آیت کریمہ اتری کہ اللہ نے دین مکمل کر چھوڑے، اللہ نے تہاݙے واسطے نعمت تمام کر چھوڑی، تہاݙے واسطے اسلام کوں بطور دین اللہ نے چݨ ݙتا ہے، پسند کر ݙتا ہے۔ اے آیت ہے اے نازل۔ ہݨ جیڑھے ویلے اے آیت نازل ہوئی، اے آیت اتنیاں خوشیاں والی ہے، اتنیاں مسرتاں والی ہے کہ ایں آیت دے متعلق ہک واری ہک یہودی، ہک اہل کتاب نے جناب حضرت عمر بن خطاب، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، انہاں کوں آکھݨ لڳے کہ اے عمر، تساں مسلماناں دے قرآن دے اندر ہک آیت ایسی اللہ نے نازل کیتی ہے، اگر او آیت ساݙے نبی تے نازل ہووے ہا، ساݙی کتاب تورات دے وچ نازل ہووے ہا، تے جیڑھی ݙینہوار او آیت اترے ہا، اوں ݙینہوار اساں عید مناؤں ہا۔ اوں ݙینہوار اساں عید دا ݙیہاڑا بݨاؤں ہا۔ آپ نے فرمایا، کیڑھی آیت؟ او اے آیت پڑھی، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ جناب حضرت عمر جیڑھا او جواب ݙتا ہے، ذرا سݨو۔ حضرت عمر نے فرمایا کہ تساں تاں اوں ݙینہوار ہک عید مناؤ۔ ہک عید۔ لیکن اساں مسلماناں دیاں اوں ݙینہوار ݙو عیداں ہن۔ یہودی آکھݨ لڳے، او کیویں؟ فرمایا، ہک تاں 9 ذی الحجہ ہے، حج دا ݙیہاڑا، او وی عید ہے۔ تے ݙوجھا جمعے دا ݙیہاڑا ہا، جمعہ وی عید ہے۔ ݙار ہے، ایندی خوشی وی عید آلی کار ہے۔ ایں واسطے ساݙے کیتے ݙو عید ہن۔ بلکہ صاحب تفسیر روح البیان علامہ سید اسماعیل حقی علیہ رحمت، انہاں فرمایا ݙو نہیں، ݙو نہیں، انہاں حضور دے غلاماں واسطے ایں روئے زمین تے ٹوٹل چھی عیداں ہن۔ ٹوٹل چھی عیداں ہن، کیونکہ 25 دسمبر ہے، 25 دسمبر عیسائیاں واسطے وی عید، انہاں واسطے وی عید، اور پھر اوں ݙیہاڑ دے مطابق مذہب یہود دی وی اوں ݙیہاڑ عید ہے، مذہب مجوس دی وی عید ہے۔ مسلماناں واسطے جمعہ وی عید، ذوالحجہ وی عید، سوہݨے مصطفیٰ دی دید وی عید۔ کیا بات ہے۔ سرکار دا دیدار وی عید ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام سامݨے ہوون، اللہ دا محبوب، آمنہ دا لال سامݨے چمک رہیا ہووے، سرکار دا حسن کائنات دے وچ نور بکھیر رہیا ہووے، صحابہ ݙیکھ رہے ہوون، یار حضور دی دید توں ودھ کے ٻیا ایمان والیاں واسطے کیڑھی عید ہے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، جشن میلاد مصطفیٰ۔ واہ، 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 کیا بات ہے۔ سرکار دی دید، حضور دا نظارہ، سرکار دا دیدار وی۔ میں جملہ ایں واسطے عرض کیتے کہ اڄ ساݙے واسطے ݙو عیداں کٹھیاں۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مسرتاں، جمعہ وی اور محبوب علیہ الصلوٰۃ والسلام دی آمد وی۔ اور پھر حضور دی آمد دے اُتے اور ایں ݙیہاڑ دے اندر جیڑھی اللہ پاک نے آیت نازل کیتی، 9 ذوالحجہ، کہ دین مکمل ہے، نعمت تمام ہے، اسلام کوں بطور دین چݨ ݙتا۔ ایندے وچ حکمت کیا ہے کہ دین ٻئے نبی وی گھن ڳئے ہن، جی، واہ، واہ۔ شریعتاں ٻئے وی گھن ڳئے ہن، لیکن او صرف اپݨے اپݨے وقت تک ہے، او جز وقتی ہے۔ جوں جوں او دنیا توں چلے ڳئے، انہاں دیاں شریعتاں، آئین، قانون، ہر شے رک ڳئی، لیکن میرے کملی والے مصطفیٰ دا دین وی چلدا پئے، آئین وی چلدا پئے، شریعت وی چل رہی ہے، حکم وی چل رہی ہے، نظام وی چل رہی ہے۔ میرے کملی والے مصطفیٰ دا نام وی چل رہا ہے۔ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، جشن میلاد مصطفیٰ۔ سرکار دا نظام وی چل رہی ہے، میرے کملی والے مصطفیٰ دا نام وی چل رہی ہے۔ او جس وقت تک ہے، او وقت تک چلیاں، ایندے واسطے کوئی وقت مقرر کوئی نہیں۔ اوندی اگر سادے لفظاں دے وچ مثال سمجھݨی ہے نا، تاں تہاݙے وچ یقیناً کوئی نہ کوئی ڈاکٹر وی ٻیٹھے ہوسن، ڈاکٹر ٻیٹھے ہوسن، بلکہ ݙوجھے مائیک تے وی ڈاکٹر صاحب ٻیٹھے، مائیک رکھ کے وی ڈاکٹر ٻیٹھے۔ ڈاکٹر دے کولوں مریض آندا ہے، ڈاکٹر او مریض دا علاج وی شروع کریندے، نال اوندی مرض جس سٹیج تے ہوندی ہے، اوندے مطابق اوکوں غذا وی ݙیندے۔ کیونکہ بغیر غذا دے وی بندہ جیندا نہیں رہ سڳدا۔ ڈاکٹر کوں پتہ ہوندے، ایں مرحلے تے ایکوں صرف ݙودھ ݙیوݨے، ایں مرحلے تے صرف جوس ݙیوݨے۔ ہݨ ایکوں آکھو بھئی تیکوں سابودانہ کھاویں، کھچڑی کھاویں، کوئی سوپ پیویں، ڈبل روٹی کھاوݨا چاہویں، تیکوں اجازت ہے، لیکن مرچاں والی شے استعمال نہیں کرݨی۔ نمک مرچ توں پرہیز کرݨی ہے۔ ہݨ ہولے ہولے، ہݨ چلو ہلکا نمک استعمال کر، ہلکی مرچ استعمال کر سڳدے۔ ہݨ روٹی تاں کھا، لیکن پچ کر کے کھا۔ ایویں سدھا سادہ گھراں نہیں پاوݨا۔ اوندی مرض دے مطابق، جوں جوں اوندی مرض گھٹدی آسی، صحت والے پاسے ٹرسی ویندا، ڈاکٹر اوندی خوراک اوندے مطابق بݨیسی۔ جے ویلے بالکل صحت مند ہو ویسی، ہݨ ڈاکٹر آہسی روٹی کھا، چاول کھا، فروٹ کھا، جے شے مرضی آندی کھا، تیرے واسطے جائز ہے۔ گویا انسانیت واسطے او نبی آندے رہے، رسول آندے رہے، بطور علاج احکام گھن آندے رہے۔ ہولے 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 جس ویلے آخری مرحلہ آیا ہے، ہݨ اللہ نے آخری علاج دے طور تے، آخری غذا دے طور تے دین مصطفیٰ، شریعت مصطفیٰ، آئین مصطفیٰ ݙتا ہے۔ فرمایا، ہݨ کوئی پابندی نہیں، ہݨ تہاݙے واسطے دین مکمل ہو چکا۔ ماء دا ݙودھ۔ جی۔ اوندے کول بعد جناب ڈبے والا ݙودھ ݙیو۔ جی۔ ہݨ ٻیا ݙودھ ݙے سڳدے ہو۔ ہݨ فلانی شے، جیڑھے ویلے او بالکل اوندا معدہ مضبوط ہووے، اوں ویلے ٻچے کوں روٹی ݙتی ویندی ہے۔ اے انسانیت دا معدہ۔ اے وی ایویں ہئی، اللہ پاک نے انہاں نبیاں دیاں کتاباں تے شریعتاں دی صورت دے وچ ایکوں ہولے ہولے فیڈ ݙتی ہے۔ واہ۔ جیڑھے ویلے اے تکمیل تے پہنچے، اللہ نے اپݨے مصطفیٰ کوں بھیجا۔ دین مصطفیٰ بھیجے۔ اللہ نے ایں امت دے اتے دین وی مکمل کیتا ہے، اپݨے مصطفیٰ دے اتے نبوت مکمل کیتی ہے، رسالت مکمل کیتی ہے۔ حضور کوں تاج پوا کے بھیجے۔ کیڑھی شے دا؟ کیا بات ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج، سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج، سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج، سجا کے ختم نبوت کا تیرے سر پر تاج، خدا نے تجھ کو، یا رسول اللہ، خدا نے تجھ کو، خدا نے تجھ کو رسولوں کا شہریار کیا، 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 خدا نے تجھ کو رسولوں کا شہریار کیا۔ نصیر تا باابد واجب العمل ٹھہرا۔ نصیر تا باابد، نصیر تا باابد واجب العمل ٹھہرا۔ نصیر تا باابد واجب العمل ٹھہرا۔ نصیر تا باابد ٹھہرا۔ نصیر تا باابد واجب العمل ٹھہرا۔ واجب العمل ٹھہرا۔ واجب العمل ٹھہرا۔ وہ دین حق، وہ دین حق جو محمد نے آشکار کیا۔ وہ دین حق جو محمد نے آشکار کیا۔ آتے رہے انبیاء کما قیل لہم۔ واہ، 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 واہ۔ آتے رہے انبیاء، آتے رہے انبیاء کما قیل لہم، والخاتم حقکم، کہ خاتم ہوئے تم۔ آتے رہے انبیاء کما قیل لہم، والخاتم حقکم، کہ خاتم ہوئے تم، یعنی کہ ہوا دفتر تنزیل تمام، آخر میں ہوئی مہر کہ اکمل تو لکم۔ وہ دین حق جو محمد نے آشکار کیا، جو محمد نے آشکار کیا۔ اے بھائی ذرا غور کرو حضور تے۔ اکملت لکم، اکملت۔ محبت کوں کجھ نہ کوئی ذوق دا پاݨی ضرور ݙیوݨا۔ جی، واہ، واہ۔ اے میلاد مصطفیٰ ہے، مہینہ ربیع الاول۔ بے شک، بے شک۔ ربیع دا معنی بہار دا موسم۔ واہ، واہ۔ ربیع کیا کوں آہدن؟ بہار دے موسم کوں آہدن ربیع۔ جی۔ ہݨ اے ربیع الاول ہے، بہار ہے۔ اللہ واسطے ݙسو کہ کائنات دیاں ساریاں بہاراں جی۔ کیندے قدوم میمنت لزوم دیاں ممنون ہن؟ سبحان اللہ۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ اے کجھ الفاظ ہن جیڑھے بطور استعارہ استعمال ہوندے۔ جی، جی۔ استعارہ، اوندے وچ مجازی معنی کوں وی ݙیکھݨا، بطور استعارہ استعمال ہوندے۔ ہݨ جیندے تے کوئی برا وقت آیا ہووے، ماڑا وقت آیا ہووے، نقصان the time, زوال the time آیا ہووے، اوندے واسطے عام طور تے لفظ استعمال تھیندے، سئیں اوندے تے خزاں آ ڳئی۔ جی، جی۔ جی۔ خزاں آ ڳئی ہے۔ ساݙی سرائیکی دے وچ آہدن، سئیں او ہݨ فلاݨے دا اندھارا تھی ڳئے۔ جی۔ ایویں آہدن، اندھارا تھی ڳئے، ماڑا وقت آ ڳئے، خزاں آ ڳئی ہے۔ جیندا چنڳا وقت ہووے، آہدن کہ بہار آ ڳئی ہے، بہار ہے، اوندے ݙوپہرے وی آن، اوندے بخت دے ݙوپہرے نہ ہوئے۔ ہݨ لہذا خزاں زوال دی نشانی ہے، بہار عروج دی نشانی ہے، خزاں ماڑیاں ݙیہاڑیاں دی نشانی ہے، بہار چنڳے ݙیہاڑیاں دی نشانی ہے۔ میرا کملی والا جیڑھے موسم وچ آئے، جیڑھے مہینے دے وچ آئے، اللہ اوندا نام ہی اچھا، ربیع الاول، بہار۔ معلوم تھیا ایں جہان دی بہار مرہون منت زہرا دے بابے دی آمد دی، آمنہ دے لال دی آمد دی۔ حضور آئے تے بہار آ ڳئی۔ میرے مرشد کیا فرمائے؟ حضور نصیر ملت کیا فرمائے؟ آپ فرمیندے، خزان اشک، خزان اشک بہائے جب اپنی قسمت پر، خزان اشک بہائے جب اپنی قسمت پر، خزان اشک بہائے جب اپنی قسمت پر، خزان واہ، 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 کیا بات ہے۔ سبحان اللہ۔ جی۔ تساں تھکے تے نہیں؟ جی، جی۔ واہ، واہ، بہت خوب۔ میرے شیڈول تے اگر غور کرو آ جانا کہ کل میں کتنے جلسے پڑھے ہیں، رات کتنی تقریراں کیتی ہیں، جی، واہ۔ تے ہݨ دے بعد ولا کتنے جلسے پڑھنے ہیں۔ واہ۔ اگر میرے شیڈول تے غور کرو ہا نا، جی۔ تے ول میں جیویں ذوق نال پڑھدا بیٹھا ہاں، ول تہاݙا دل تہاکوں مجبور کرے، سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ خزان اشک بہائے جب اپنی قسمت پر، خزان اشک بہائے جب اپنی قسمت پر، خزان واہ، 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 کیا بات ہے، سبحان اللہ۔ ملک ارشد صاحب، کافی سر والے بندیاں نال یاری ہوندی ہے۔ بڑے سریلے سریلے بندے ٻولی ویندے ہوندے۔ آپ ہی بندہ سر دا ہے۔ واہ، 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 واہ۔ سر دا بندہ بھی ہے تے گر دا بندہ بھی ہے۔ میں ایندے ہک ݙو مطلب گر والے پیر ݙٹھے۔ واہ، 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 واہ۔ او والا بندہ ہے۔ تے آ ڳیا میرے سامݨے۔ خزان۔ واہ، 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 واہ۔ خزان، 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 خزان۔ بہار کیا، تو مصطفیٰ نے کہا، تو مصطفیٰ نے کہا، جا تجھے بہار کیا، تو مصطفیٰ نے کہا، جا تجھے بہار کیا۔ خزاں روندی ہوئی آئی، اپݨی قسمت اتے ہنجوں وہائے نے۔ میرے کملی والے نے فرمایا، رو نہ، میں تیکوں بہار بݨا چھوڑے۔ ہک بڑی دلچسپ ڳالھ۔ جی، جی۔ صاحب تفسیر روح البیان نے وی ایکوں غالباً بیان کیتا ہے۔ جی۔ ورنہ صاحب روح البیان دے حوالے نال مولانا مفتی احمد یار خان صاحب نعیمی نے ذکر کیا۔ سبحان اللہ، سبحان کہ میرے کملی والے محبوب علیہ الصلوٰۃ والسلام سرکار ہک ݙیہاڑ شہر طیبہ توں ایویں ٻاہر میرے کملی والے نکلے۔ جی۔ جی۔ واہ واہ، واہ واہ۔ دیہات دے رستے تے، تاں سرکار نے ݙٹھے کہ اڳوں کوئی ہک بڑی غمزدہ شکل والے تے روندا کھڑے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ چہرہ ملوٹا جیہاں تے شکل بڑی مونجھی تے طبیعت بڑی غمزدہ تے ایویں روندا کھڑے سر راہ۔ حضور علیہ السلام نے غور نال ݙٹھے، سرکار نگاہ نبوت نال سنڄاݨ ڳئے بھئی اے ابلیس ہے، شیطان ہے۔ واہ، واہ، واہ۔ اے ابلیس ہے۔ انسانی شکل دے وچ وی ابلیس آندے۔ ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ جی۔ سنڄاݨݨ دی کوشش کیتی۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ میری ڳالھ تے ناراض بالکل نہیں تھیوݨا۔ میں تفنن طبع دے طور تے جملہ آہدا رہنا، جیویں ساݙا چاچا عمران خان آہدا ہئی نا کہ سب سے پہلے گھبرانا نہیں۔ ایویں میں آہدا کہ سب سے پہلے ناراض نہیں ہونا۔ لیکن یہ جملہ میں آہدا ہونا تے غور کرائے کہ شیطان سوائے نبی تے رسول دے ہر شکل اختیار کر سڳدا ہے۔ بے شک۔ اللہ اکبر۔ بے شک۔ ہر شکل وچ، بیداری دے وچ وی آ سڳدا ہے، خواب وچ وی آ سڳدا ہے۔ ایں واسطے ݙسی ہوئی ہر ڳالھ اتے اکھیں نوٹ کے ایمان نہ گھنیا کرو۔ اوندے واسطے کتاب و سنت دی دلیل ہووے، قرآن و سنت دی دلیل ہووے۔ ایویں نہیں کہ خواب دے وچ جناب ہک بابا ٻڈھڑا آئے، بڑی نورانی شکل ہاسی، ہتھ وچ تسبیح ہئی، ݙاڑھی اتھاں دھنی تے آندی پئی ہئی، کپڑے چٹے ہن، متھے تے محراب ہئی، اللہ ہو، اللہ ہو دا ورد کریندا کھڑا ہئی۔ میکوں فلاݨی ڳالھ آکھیس۔ او جیڑھی ڳالھ آکھیس، اوندے تے غور کر، اگر او شریعت مصطفیٰ دے مطابق ہے، کتاب و سنت دے مطابق ہے، عمل کر، ورنہ نپ کے پرے ہووے۔ کوئی اعتبار۔ شیطان ہر صورت وچ لباس وچ آ سڳدا ہے، سوائے انبیاء تے مرسلین دے۔ حضور فرمائے، من رآنی فی المنام فقد رآنی، فإن الشیطان لا یتمثل بی، او کما قال علیہ السلام۔ فرمائے، جیں میکوں خواب وچ ݙٹھے، او یقیناً میکوں ݙٹھے، کیونکہ شیطان میرا تمثل اختیار نہیں کر سڳدا، میری صورت نہیں اختیار کر سڳدا۔ یا شیطان ہر شکل وٹا سڳدا ہے، مولوی دی شکل وچ وی آ سڳدا ہے، پیر دی شکل وچ وی آ سڳدا ہے، فقیر دی شکل وچ آ سڳدا ہے، لیڈر دی شکل وچ وی آ سڳدا ہے۔ ایمان بچاویں، ایمان بچاویں، صرف مولویاں تے مفتیاں کوں معیار نہ بݨاویں۔ ورنہ کربلا دے وچ ٻئے پاسوں ڈھیر سارے مولوی ہن، مفتی ہن، مفتی۔ پیر صاحب۔ انہاں جناب فلاݨے اللہ والے دے کولوں 10 سال لئے، 10 سال اوندی مٹی بھری ہے، مٹی۔ اوندے لنگر واسطے کاٹھیاں چݨیاں۔ فلاݨے ولی دی بارگاہ وچ فلاݨا پیر اپݨے مرشد دے کول 10 سال ریہے، 20 سال ریہے۔ مرشد رنگ چ کیویں چاڑھے، مرشد رنگ ݙاڈھا چاڑھے، مرشد رنگ لا چھوڑے۔ اڄ دے دور دے، کل دے دور دے، انہاں پیراں دے کولوں کوئی مرید اگر 10 سال رہ پووے، 20 سال رہ پووے، اڄ او رنگ چھوڑے، تے جیندی اکھ وی گودی مصطفیٰ چ کھلی ہووے۔ واہ، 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 واہ۔ جیندی اکھ ہی گودی مصطفیٰ چ کھلی ہووے، جیندی میرے کملی والے محبوب دے نال۔ سبحان اللہ۔ کیا فرمیندے میرے مرشد پاک؟ کیا پیغام ݙتے نے؟ آپ فرمیندے نے، اے سیدہ طیبہ طاہرہ خاتون جنت سلام اللہ علیہا، تو ہوئی ہے مصطفیٰ کی گود میں پل کر جوان، تو ہوئی ہے مصطفیٰ کی گود میں پل کر جوان، گود میں جوان، گود میں تو ہوئی ہے مصطفیٰ کی گود میں پل کر جوان، لمحہ لمحہ تیرا چشم ساقی کوثر میں ہے، لمحہ لمحہ تیرا چشم ساقی کوثر میں ہے۔ ہاں، ساقی اور جیڑھے ایں شعر کوں سمجھ ونڄن، انہاں کوں مبارک ہووے، کروڑ مبارک ہووے، کروڑ والیو، جنہاں کوں شعر دی سمجھ آ ونڄے کہ روئے احمد کی شباہت چہرۂ انور میں ہے۔ روئے احمد کی شباہت چہرۂ انور میں ہے۔ ہاں، چہرۂ میں ہے۔ روئے احمد کی شباہت چہرۂ انور میں ہے۔ جوہر پیغمبری زہرا تیرے پیکر میں ہے۔ جوہر پیغمبری زہرا پیکر میں ہے۔ ٹائم ہو ڳیا، میں تیکوں تفصیلاً ݙساواں ہا کہ اگر عورتاں واسطے نبوت ہوندی، میرے کملی والے دی شہزادی سیدہ زہرا خاتون جنت سلام اللہ علیہا، نبی ہوون ہا، رسول ہوون ہا، جے سوہݨے توں بعد نبوت جائز ہووے، لیکن تمام اولیاء، صلحاء، صوفیاء، غوث، قطب، ابدال، قلندر ایں تے متفق ہن۔ میرے کملی والے دی ذات نال جیڑھا قرب سیدہ زہرا دی ذات ہووے، حضور توں بعد امت دا سب توں بڑا قطب اکبر، سب توں بڑا قطب اعظم سیدہ زہرا دی ذات ہے۔ لیکن چونکہ سیدہ پاک خاتون ہے، واسطے قطبیت میرے پیر علی کوں ملی۔ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت خاتون جنت، عظمت خاتون جنت۔ واہ، کیا بات ہے، کیا بات ہے۔ کملی والے سنڄاݨ ݙیندے ہیں کہ رستے دے کنارے تے رووݨ والا ابلیس ہے۔ واہ، واہ۔ یار یاد ودی؟ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے۔ تساں بھل ڳئے ہاوے، میں یاد آیا۔ کیا بات ہے، واہ واہ، واہ واہ۔ روندا کھڑا ہے۔ حضور فرمایا، اوئے توں تاں ٻیاں کوں رواوݨ والا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ تیکوں تاں آپ کوں رواوݨ تے نیندر آندی ہے تے توں کیوں روندا؟ توں تاں ٻیاں کوں رواوݨ والا ہے، آپ کیوں روندے؟ آکھݨ لڳے، سئیں کیا ݙساواں، غلطی تاں میرے کول ہو ڳئی، جی۔ چک تاں ڳیوں، اللہ دا حکم ہے، میں آدم دا سجدہ نہ کیتا۔ سارے رتبے شتبے مرتبے چھکیج ڳئے میرے کولوں۔ کیویں جنت دے وچ ہامی، عبادت دے درس ݙیندا ہامی فرشتیاں کوں۔ سارے مرتبے چھکیج ڳئے۔ میکوں ذلیل کر کے کڈھ ݙتا ڳیا جنت دے وچوں۔ میرے اتے لعنت وسدی ہے فجر شام۔ انہاں ساریاں بھوڳاں دے نال نال ہک ٻیا ٻہوں وݙا بھوڳ تے مصیبت اے ہے۔ اوں ݙیہاڑ توں گھن کے اڄ تک جیڑھے ویلے فجر تھیندی ہے، ہک فرشتہ آندے، ہک ایسا تھپڑ مریندے میکوں منہ دے اتے، جیندے درد کوں میں شام تک روندا رہنداں۔ شام تھیندی ہے، ایویں کجھ درد گھٹدا ودا ہوندے، ٻیا فرشتہ آندے، او ٻئے پاسوں رکھ کے چاٹ ݙیندے، تماچا مریندے میرے منہ دے اتے۔ شام تک اوندے درد نال میں چکیندا پٹیندا سویر تک وت روندا رہنداں۔ ول سویر تھیندی ہے، درد کجھ مٹھا تھیندا پیا ہوندا ہے، ول فرشتہ آندا ہے، ول او چاٹ مریندا ہے۔ شام توں سویر، سویر توں شام تک تھپاں جھل جھل۔ توجہ ہے یا کوئی نہیں؟ حالے ہک چاٹ دا درد مٹھا نہیں تھیا ہوندا، اتوں ٻئی چاٹ لڳ ویندی ہے۔ اڄاں ہکڑے درد آزاد نہیں ڳئے، ٻئے درد دے در تے درنج تھی ڳئے۔ ہک پرچے دے وچوں ضمانت تھیندی ہے، ٻئے گرفتار کر گھندن۔ اللہ اکبر۔ ݙاڈھا پھساں۔ سرکار فرمایا، میکوں کیا آہدے؟ کس واسطے آئے؟ آکھݨ لڳے، تہاݙے حق وچ اللہ آیت نازل کیتی ہے، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ اللہ تہاکوں ساریاں جہاناں دی ہک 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 شے واسطے رحمت بݨائے۔ سوہݨا، گندا سہی، مندا سہی، لعنتی سہی، عالمین دے وچ تاں میں وی شامل ہاں۔ کیا بات ہے۔ عالمین دے وچ تاں میں وی شامل ہاں، جہاناں دے وچ تاں میں وی شامل ہاں۔ لہذا تہاݙی رحمت توں کجھ خیرات تاں میکوں وی ملݨی چاہیدی۔ سرکار فرمایا، اچھا ٻول کیا چاہندا؟ کہ بس میں ایہو کجھ چاہنا، باقی ڳالھیں مکدیساں ودا، اے جیڑھی فجر شام دی چاٹ لڳدی ہے، اے جیڑھا تھپڑ میکوں آݨ لڳدے، جیندے نال روندا رہنا، ایں توں تاں میری جان چھڑواؤ چا، تساں رحمت ہی۔ میرے کملی والے بارگاہ خدا چ عرض کیتی ہے، مولا، اے ٻہوں وݙا بے ایمان کوڑا، اے ڳالھ آہدا تاں سچی کرے۔ اے تاں ٻہوں وݙا کوڑا، کوڑ دا آئی جی۔ لیکن ایہا ڳالھ سچی کر آہدے، تیں میکوں رحمت للعالمین بݨا کے بھیڄے۔ اے وی عالمین دے دائرے دے وچ شامل ہے۔ میری شان رحمت للعالمین دا واسطہ ہے۔ کوئی فجر شام والے تھپے توں بچا۔ اے محبوب، ایکوں ݙس چھوڑ۔ اے ݙس چھوڑ، قیامت آلے حساب تھیسی، تیرے توں چاٹ تے تھپا چا گھنساں۔ سویرے شام تھپڑ نہ لڳسی۔ شیطان ہی روندا آیا ہے۔ خزانِ اشک بہائے جو اپنی قسمت پر، خزانِ اشک بہائے جو اپنی قسمت پر، تو مصطفیٰ نے کہا، جاں تجھے بہار دیا۔ مصطفیٰ نے کہا، جاں تجھے آخری ڳالھ، ڳالھ اختتام دے قریب ہے، 12 ربیع الاول۔ جی۔ سحور دا ویلا۔ واہ، واہ۔ پیراں نوراں دا ویلا، وݙا ویلا۔ واہ۔ صبح صادق دا ویلا۔ سرکار دی ولادت تھئی۔ اوں ویلے حضرت سیݨ آمنہ دے کول جیڑھیاں خواتین موجود ہن، حضرت عبدالرحمن بن عوف دی اماں بی بی شفا، حضرت عثمان بن ابی العاص دی اماں، حضرت بی بی ثویبہ۔ جی، واہ واہ۔ اے کنیز ہئی ابو لہب دی۔ جی۔ ابو لہب حضور دا چاچا لڳدا۔ جی۔ اے کنیز ہئی۔ جوں ہی حضور ڄمن نا، سرکار دی ولادت تھئی، خوشی دا سماں بݨے نا، ثویبہ جلدی جلدی بھڄی، دوڑ لائی۔ ونڄ کے اپݨے آقا کوں، ابو لہب کوں آکھیس، مبارک ہووی۔ تیݙا فوت شدہ بھائی، مر پھٹڑا بھرا عبداللہ، اوندے گھر پتر ڄمے۔ تے پتر وی بڑیاں سوہݨے، بڑیاں شاناں والے، مبارک ہووی۔ بھائی خوش تھی کے آکھے نا، مبارک ہووی۔ تے ابو لہب خوش تھئے، خوشی دے وچ آ کے ایویں اپݨیاں ݙو انگلیں، ہک روایت دے مطابق ہک انگل ایویں چا کے آکھیس، تیں میکوں میݙے یتیم بھتریجے دے ڄمݨ دی خوشخبری سݨائی ہے، ونڄ خوشی دے وچ میں تیکوں آزاد کیتا۔ کہیں کنیز واسطے، کہیں غلام واسطے یار آزادی دا پیغام بہت بڑی خوشخبری ہوندی ہے، بہت بڑا انعام ہوندا ہے۔ کم از کم آزاد تھیوݨ توں بعد وت او تاں آکھ سڳدے نا، ہم کوئی غلام ہیں؟ واہ، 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 واہ۔ اللہ اکبر۔ لیکن اللہ کرے واقعی آزادی مل ڳئی ہووے تاں ول بندہ آکھے، جے اگر حالے آزادی پوری نہ ملی ہووے، ہک لت ٻیڑی دے اُتے ہووے تے ہک ہووے تلے، تے بندہ پہلے آکھے، ہم کوئی غلام کون ہیں؟ اڳلے آہدے، اچھا۔ اللہ اکبر۔ بھئی غلام واسطے ایندے کول بڑا انعام کیا؟ میں پہلے آکھیا کہ سب سے پہلے ناراض نہیں۔ واہ، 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 واہ۔ وت ناراض پئے تھیندے، وعدہ خلافی نہ کرو۔ جیڑھا وعدہ کیتے اوں تے قائم رہو۔ واہ، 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 واہ۔ بہت بڑا انعام ہے غلام واسطے آزادی۔ ابو لہب نے آکھیا، توں آزاد ہیں۔ اللہ اکبر۔ وقت گزر ڳیا۔ میرے کملی والے لجپال اعلان نبوت کیتا، اعلان رسالت کیتا۔ ابو لہب دی قسمت دے وچ او ایمان والا لنگر دا لفافہ کوئی نہیں۔ جیڑھے ویلے اللہ اوندے لنگر دا لفافہ ایمان والا بݨایا ہی کوئی نہیں۔ ہݨ حضور توں تے کیڑھا اعتراض ہے کہ اگر نبی ہدایت ݙے سڳدا ہووے تے چاچے کوں نہ چا ݙیوے؟ اے چاچے والے۔ اللہ اکبر۔ اڳوں تے چاچیاں تے مامیاں لکھا ڳئے۔ اللہ اکبر۔ کہیں دا کہیں دا جواب ہے۔ کوئی چاچے کوں نپی کھڑے، کوئی مامے کوں نپی کھڑے۔ اللہ اکبر۔ اللہ اکبر۔ ایندی قسمت وچ ایمان کوئی نہیں، اللہ لفافہ بݨایا۔ ہدایت نہیں ملی۔ لہذا حضور نال دشمنی پوری کیتی، پوری جتنی کر سکدا ہے۔ کفر دی حالت وچ مر ڳئے۔ جیڑھے مر ڳئے، خواب وچ ایکوں ݙٹھے، ایندے بھائی حضور دے ٻئے چاچے حضرت عباس۔ انہاں خواب ݙٹھے، خواب دے وچ پچھدے، حال اوئے، کیا گزری؟ اللہ اکبر، واہ، واہ۔ کہ جو اللہ دے رسول کوں نوی منیا تے ہٹھ کیتی ڳنڈھانا، تے کیتی ضد، تے کیتی ضد، لڑائی۔ نوی منیا، ادھم کے بݨی۔ آکھݨ لڳے، بڑی غلطی کیتی، بڑا اوکھا۔ ہر پاسوں بھا ہی بھا، بھا چ سڑداں، عذاب وچ مبتلا ہاں۔ ہاں، البتہ ہک حل ہے، جیڑھے سوموار دی رات آندی ہے نا، میرے اُتے عذاب وی گھٹ تھی ویندے، تے میری انگلی دے وچوں ٹھڈا پاݨی آندے۔ اوکوں پینداں، ہفتے بھر دی تریہہ وی لہہ ویندی ہے، عذاب دی تکلیف وی بھل ویندی ہے۔ ہݨ اوں جیڑھا آکھے نا کہ بھئی اے کیوں، وجہ کیا ہے؟ کہ انہاں انگلی نال اشارہ کیتا ہمی محمد دے میلاد دی خوشی تے، محمد دی ولادت دی خوشی تے، محمد دی دنیا چ آوݨ دی خوشی تے۔ میری نوکرانی میکوں آ کے خوشخبری ݙتی ہئی، میں اوکوں اشارہ کر کے آزاد کیتا ہا۔ اے انعام اوں آزادی دے۔ اللہ واسطے سوچو، او کافر ہئی، اساں اللہ دے فضل نال مسلمان ہیں، نبی دے غلام ہیں۔ اوں صرف بھتریجا سمجھ کے خوشی منائی ہئی۔ اے کسریٰ و